ڀائو اهي پاڻ عوام جا مسئلا ڀلا ڪڏهن حل ٿيندا؟ بابا جڏهن عوامي نمائندن جا مسئلا حل ٿيندا تڏهن. ڀائو ڀلا عوامي نمائندن جا مسئلا ڪڏهن حل ٿيندا؟ بابا حڪومت لاء وڏا مسئلا آهن ۽ وسيلا تمام گهٽ آهن تنهن لاء حڪومتي وزيرن ۽ مشيرن هڪٻئي جون پگهارون وڌائڻ شروع ڪري ڇڏيون آهن. ته جيئن جمهوريت اڃا به وڌيڪ مضبوط ٿئي. ڀائو وزير مشير ته هونء ئي سرڪاري گاڏين تي پيا گهمن، سرڪاري گهرن ۾ پيا رهن، سرڪاري کاڌو پيا کائن، سرڪاري نوڪر چاڪر اٿن، انهن کي ڪهڙي ضرورت آهي؟ بابا پوء ويچارن جا خرچ به ته آهن نه، رڳو سرڪاري گاڏيون، گهر ۽ نوڪر چاڪر به ته ناهن نه هلائڻا. پاڻ ايترو سال ۾ به خرچ نه ٿا ڪري سگهون، جيترو انهن ويچارن جو رڳو ناشتي تي خرچ ٿيندو آهي. معنيٰ ته ڀائو اهي اسان کان به وڌيڪ پريشان آهن. ٻيو وري ڇا؟ ۽ اڃا وڌيڪ پريشان تڏهن ٿيندا آهن، جڏهن غريبن لاء ڪٿان ڪا امداد پهچي. ڀائو امداد وٺڻ کان پهرين ته پريشاني سمجهه ۾ اچي ٿي، پر امداد ملڻ کان پوء ڇا جي پريشاني؟ اڙي ڀوڪ، امداد کي ورهائڻ به ته مسئلو آهي نه. پر يار مون کي ته ڪڏهن به امداد ڪونهي ملي. بابا عوامي نمائندن کي ته ملي آ نه. هائو يار انهن کي ته ٻاهرين ملڪن مان به امداد ملندي رهندي آ. ته پوء ساڳي ڳالهه آ نه بابا. يار اسان پيا ٿا بک مرون تون وري چئين ساڳي ڳالهه آ. اڙي ڀوڪ هيء حڪومت عوامي آهي. يعني عوامي حڪومت. حڪومت عوام لاء ۽ عوام حڪومت لاء. بابا انهن وزيرن ۽ مشيرن کي چونڊيو به ته پاڻ عوام آهي نه. جڏهن حڪومت ئي عوام جي آهي ۽ عوام حڪومت جي آهي ته امداد عوام کي ملي يا عوامي نمائندن کي ملي؟ پگهارون، هائوس الائونس ۽ ٻيون سهولتون عوام کي ملن يا عوام جي نمائندن کي ملن؟ ڳالهه ته ساڳي آهي نه؟ يار اسان پيا ٿا بک مرون، تون وري چئين ساڳي ڳالهه. بابا منهنجو مطلب آ ته جيڪو ڏاڍو تنهن جو گابو.